السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والثناء لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. نشكر الله سبحانه وتعالى أن الله سبحانه وتعالى أتم علينا نعمة الإيمان والإسلام. تكلوا حوين إخواني في الله، نحن بالبارحة وحن كهذا الني لماذا قف مسلك الذكر والأنثى إلى قادك الحيصة iyo guurku ilaahay siduu uga dhigay muqaddas iyo cishrada ka dhaxaysa iyo macruufka ka dhaxaya labada qof ee isqaba inay ilaaliyaan cahdiga ilaahay subxaana wa tacaala. Talaaqa furitaanku siduu diintu u adkaysay iyo siday ummaddu ugu ciyaarayso ay u dambaabayso labada qof ee isqaba siaynay u garanayn axkaanta talaaqa, dumarka xaqa lagu leeyahay raggu dumarka xaqay ku leeyihiin, dumarkuna ragga xaqa waxay ku leeyihiin, waxbaan ka taataabsanay. Kulliba kelmaddii xalay inaan ballaadhiyo hadalka laga yaaba taasi kama dhigna. Dumarkoo dhan xaqa raggooga way dayacaan ama kama dhigna, ragga inta u badan way dayacaan. La, dad fiican baa jira, dumar fiican baa jira raggooga ixtiraamaya, xaqooga ilaalinaya. Rag badan baa jira oo dhalinyar fiican baa jirta dumarkuuga karaameeya, awlaadooduna ilaashada. Oo waxaad moodaa iminka inay dumarka iminkii ka nasiib badan yihiin dumarkii hore. Iminka waxaa jira dhalinyar dumarkii ilaalinaya, dumarkii daba socda, dumarkii waxay u baahan yihiin u qabanaya. Maalintay bukootaan la bukoodo, maalintay foolataan la fooshaa jira, way fiican yihiin jazaahumullahu khayr. Laakiin dhalinyarta waxaan ka leeyahay iska ilaaliya dhalinyarta shayaadiinta. Waxaa jira rag dhalinyaroo guurka nacay oo xaaraanta sheedaanku u macaaneeyey, ninka saaxiibkoodee guursadana guurka nacsiiya, kuwaa iska ilaaliya. Sideedaa gaadhi, sideedaa habeenime gaadhiyo uu kiciyo maxaa dhaco xaafadan tagaya fulay, islaantaada ka cabsanaysaa ma? War ninka islaantiisa ka cabsanaya su reerkiisu yaalay fulay maha inakaas waa geesi. Kuwaa iska ilaali. Kuwa yidhaahda iska ilaali dhalinyarow, guurka laguma degdego, inay yar baatay wali iska ilaali. Cumar bin Khattaab radiyallahu canhu wuxuu yidhi, haddaad aragto nin ilaahay xoolo siiyey ama karti guur siiyey, halka lacag oo laga hadlayo, caafimaad qaba, guurkiina iska diiday, laba waa mid buuri. Cumar wuxuu yidhi, laba waa mid ninkaas, ama waa nin faajir oo faasiq oo suuqu gala oo uu zinaystaa, ama waxa weeyaan waa nin bukoo ragnimadiisa cadilan ama caafimaad qabo. Nin karti ilaahay siiyey, guurkiina jirkiisuna caafimaad qabo, guurkana nacaya, uu helayaa gabar fiican, laakiin ma doon inuu guursado. Kaasi ma caafimaad qabuu leeyahay Cumar, diintiisu waa daciif. Kolka ragga yidhaahda dhalinyarta guursata waa degdegtay bay ka yidhahdaan, hebelo waa degdegtay, hada kalamu shayaatiin. Halka haddaan u dhaafnay ikhwaani fillah fima yatacallaq reerka iyo qowska iyo guurka, masalad zakadii aan ku noqdo igu badatay. Qof baa kule dayn qof kale, kulliba maanta af carabi ugu yaryahay, alikhwa aladiina yatakallamuuna luga carabiya alleyla saamixuuna insha allah, baraka allah fikum. Caaway saamaxa af soomaaliga igu badan, leanno dadkeenu mujtamaca kulluhum laysu soomaal, dadka waxa weeyaan carabi garanaya, kuwaan carabi garanaya ku jiran. Alladii calayhi dayn, ana عندي دين عند شخص آخر قف من دين كليه، مثلا 100,000 أعطيته دين وحن سيب بقولكم من دين سي. الرجل ما استطاع يعيد وسوعلي كرواي تعب، جاء يوم الزكاة وحق قال مالتي الزكاة بحني، بعض الأخوة وعليهم بركود محيص ميان، ماذا يفعل؟ وحو كليه نكي أنا أسألك 100,000 بقولكم ما كقول لي صومين ها وربقولك واحد كرقتها الزكاة دي يوم كسي. هذا ما يمشي، تاسي ما صعوت ما لنتي أتسيني سي اليوم الذي أعطيته ما زكى هيد مثل دين بيهيد، دين بيهيد. إما أن تسامحه إن تسامح حدود إله درتي قديس وهذا خير لك، وإما أن تصبر إن صبرت إلى ما لنتكو سعون لي.
هذه مسألة فيما يتعلق بالدين، هل يسقط ويصبح زكاة أو لا؟ على الصحيح من نقول أيه زكو، لأنه واحد كسس الدين تصدحات. نحن وحال لقيا غدا يكون ليلة عيد، في الليلة غادمة إن شاء الله تكون عيد، الله أعلم، لكن وين نقول كرتا زكاة الفطر آخر عبادة في رمضان، وعبادة قدام بيسير القبرية، كل واحد منا الحمد لله الذي عنده أهل يزكي زكاة الفطر، النفط هذا تكبي حنسة عن نفسك زوجتك عن أولادك. طيب هل هناك شخص آخر مدير قفك الله ربي حنين؟ نعم، إذا كان هناك عندك من تنفق عليهم قفك بلنسي أبيل كويس واجب كل نقضي نفقته واجب عليك، إذا كان أمك وأبوك وإذا يا أبها أنت تخرج زكاة الفطر. لكن كثير من الناس وحيس كخلدان البنات الذي يعملن في البيت الخادمات قبرنا حافظك شقيس زكاة الفطر إذا خلط وين باكر دعا. أولا تجد البنت الخادمة قبل دي حافدك الشقينيسي تستطيع تخرج زكاة الفطر ويبحين كرتها ما بحين إيش لا تخرج، هي تعتمد على من يسكوها لينسا وذيكي حافد يسكوها لينسا، يقول هذا أنا أشتغل عند جماعة الجماعة يدفعوا والجماعة ما بحين أيان. زكاة الفطر قف كستي كوا جبتي عنده قوت ليلته وعيد ما لنت عيد وحو عني وح كبضا قفكي هيستا زكاة الفطر إذا نفتي سكب بحنايا. فالبنت التي تعمل ليس واجب علي يعني واجب وين أكبحيه، لا بد هي تدفع هذا هي سطو، ولكن واحدة تقول وحي لا هذا بش شنت يد مقرد وأنا مشاردة قاط في شهر تاريخ خمسة ينتهي غير كي كان سيا أنا قاعنا وحبي كم هذا مشاردة هذه فقيرة. طيب هل تخرج؟ هي ليس واجب عليها، لكن قف بايدي هي ما دام في بيتي قولي ما دام جوته أنا أخرج عنها أنا كبحن. طيب جزاك الله خير وفي عنتها، لكن بشرط وحل قرب أرن ماذا تفعل؟ تخبرها محاد سمانسة وأشيقسة. لماذا أخبرها محانا أشيقيا؟ لأن زكاة الفطر عبادة، زكاة الفطر دو عبادة، والعبادة لابد فيها ماذا؟ من نية، نية للرب، وإن نية سئل لك بحنا أما يدك بحنس أظنك قد بحنس تقول هذا زكاة الفطر نيدات كويسة يدنا، وإن نية سئل حق لك هذا تنوي هذا فيسقط عنها يدي حقي وكدعية. هل يجب على الابن الذي في البطن قبردي مثلا واحد عنده هو زوجة وعنده ولد وإساقي إسلامتي سيئي ويل بودالي وامسقه في مك صدح الزوجة عندها حمل أوربي لا ذهي، هل يجب على الولد اللي في البطن الماء عراش قد يجب الزكاد من صوقليا مر وصوقليا مر ما صوقليا لقيسو هدو علاش كصوبحه إذا ولدت قبل غروب الشمس في آخر يوم بريت ولوك لمثلا هدو يدشو أدعيدو انت يدعين قبل متى؟ قبل غروب الشمس مثلا واحد يدشي أفرت يبركي شنت يبركي هذا الولد يدخل في الحساب حسابته ودقلين. طيب فيدخل مع ذلك إخواني في الله الذي في البطن كان دلن كان عثمان بن عفان يخرج يحسب زكاة الفطر ذو حساب جري حتى النساء الحوامل دمر كيس أور كلا وكدري ليس واجب استحبابا يحب الصدقة صدقته جعلها حتى يطعم أكثر. فعن كل شخص قف كست 2 كيلو ونصف من طعام البلد عم تد ذلك لقعنا في جبوتي حنعنا ماذا نأكل نحن بريس كيو باصد أيه مكرونها مسركا فولكا دقيق ده طيب تمر تمنعنا ما وارتمرت قوت ماهن ركبة ربا تمرت انك بحيان وارتمرت رمضان بدعمتين قوت ماهن وافترك بس قوت ماهن انك قوت نوما قوت لابد ان تكون طعام يوكل يجب تتمرت قوت ما زمن كي نبي قوت باهد وراشن باهد راشن كان الناس يأكلون التمر قوت في البيوت. طيب لكن نحن على الصحيح هي ليس طعام البلد وحريرك اللقاء عنه لو تجعل صدح كيلو هدات كالكتو هذا لا بأس به. وأيضا إن شاء الله سيأتي يوم العيد إخواني في الله أنصح نفسي وإياكم ما لنت عيد وما لنت فرحة ورجب وتور دقيسة إلهي الله عصر والأولاد وفير صدق انتبهوا لأولادكم ليلة العيد في جبوتي هبينك عيدة قوتك هدات أبحض ودؤيسة والله تبكي بنت عمرها 15 سنة تيروشن تبنجرع 14 سنة تلبس لباس تبكي والله أولادي واحد أركسا يسكرون كيرو لبا تنجيرو صخران ودعدعي أركسا صلاة الصبح كذب
كلهم أبناء المسلمين وروا عيالك إسلامك عيال كيني أو بارك بارك بواتك لين أجوجي أو أولا دعي صدح كن وفر لك قاضي قفكي حتى يدخل الخمر ويدخل إلى المخمارة 3000 فرنك بحلية أياسي أداسي أنت أعطيته ابنك بنتك هذا يوم شكر العيد شكر لله وذكر لله ليس يوم الفجور والفسوق معه وأولاد قبصدا لا تشتري للبنات قبله يبين وحن قوانات الذي يبي يشتري لبنته سراويل قبر بالغضي سروال أحد وحقا قبل أحد ورأيا لو يدين دون من يسأل الله من والله أنت تسأل هذا لقو يدين أنت تعبد الله وابنك يسكر أنا مسكت كويرد ليران قبت مر قلت له متى تعلمت الخمر قول ميت برت خمرك وحي غير وحن برت خمرك هبينك عيدا برت كف تنباكو برنين أولادين خمرك يذهبون إلى البارات ليلة العيد والله وحي النقطي بواضده يبارك وحي النقطين أبواب جهنم أبواب جهنم رق هرج وغنى وزبانية دي وين أولادنا لين بأوغل أيان لين أي أوغل أيان عيال ير ير بني ير شباب كوي يلا باطن لبي يلا باطن صدح يلا باطن صبح دي كده لقى قادر كده دي كده لقى قادر هذا من يتحمل يا إخوان هذا ابني وبنتك كوكو إلمها وصدح لها بنك وقرعو أفرتك وقرعو قبل بعض كوكو صلاة الصبح كو الباب كفرته وذا النص لا تجيسي يدنا يصون نقطة ملكة نقطة تقرني أي أيوة إلهي ودين دون بالله عليك أنا قلنا مو ودين أيوه نحن نسأل والإله اللي قاعد عصده هنزقر قرنه أنا سلقى بنه مجتمع عن هجا جنه ونسكد عينه على الحمد إن قد داية وردتك هي سعفيان يسعفية وليس سامحة وردتك ودعية ورد عدو وقالي ومدو يسكد عيسو ضدك حين باقلي حين باقلي حقد باقلي حسد باقلي قبيالة بنا صوق الشيء وحال أركس ضدك ما أنت وحيوك رسول الله قبيل أفر قفر سعدار كساوا اسكو قبيل ويان ضدكو واحد اسكو قبنا ما أنت وقبيل والرجب وتدقن ملهم واحد ضدكو واحد سورنجري كوزا يا فرير بني سورنجري قعل يا أبتي يا أذن يمك صوب بحري واحد ما نوقن وار ولا الله نقن أون اسقب سنو أون واحد اسكو قبنا كين ويكير هاي احترام أون حرس كير كوين هاي احترام كإلى هاي أود سي كضعيف كون حرس مجتمع فساد ككجرة هنسلق بنا لكن هذون نكسر الربو إنه دين عيسى وحكبا بيه وهكذا فساد باردعي شر باردعي وقاد ولا الله يو والله إلهي الدعاء حسد كما أقبل دولكو حسد كبرت الدعاء ما كعد دولكو فسق كبرت الدعاء ما كعد ضد مسكيت كوة تكلية أو صنّد إيس السلامين بدر كذا صنّد سكرنا وإيس قرب جوجان ولا الضالين آمن إلهك قادوا ليه إلهي دمك كاجب يوليه وإيس كقرب تكلية على الحمد لله احتاجنا وديا بصر والمن النبي محمد باء يقال دي وحي الاحمر ما كفي عنه واقف مصينا ايات سامحي كرلاضي نبي يقول يهود اي النصارى سامحي كفار وحي دينين اديركي اسغي ديديين ذلكي سيبي كسارين حوله سيبي عنين غيره سيبي قاتن ما انت الهي اوسي وما كسو غلي وي ود هوس ما دين وحو كاين محين محالي كفي النسي نفي عن او نفي عن دليبا كافر محمد iska socdo buuri waan isamaxay ilaahayna waan nibari doonaa wari dambigina la dhaaf warsaas la raba inaan qalbiga meerno caloosha meerna la raba calooshan quruntay ee gubatay baabiya baabiya walaalayaal war adduunka waxa ka dhacay ku cibra qaata jaarkiina waxa ka dhacay ku cibra qaata heer jibuuto dadka kama dambiyareedin dambiga naga dhacaya dadkan ilaahay uu dunuubta ku halaagay kama dambiyareen nagu naxariis ilaahay baan ku socono لطف إلهي من قصعنا ضدك كما في عنين لكن وحياله أمضاها لقرغي أيا صباح يا إمك دنبك وحا أغدرا دنبك قلوبتها أغدرا أمضو هديك لجيسته وخطر إن لك لجيسا نبي صلى الله عليه وسلم مدبوري عاوة خطن كويا إلهي نبرك يا من ري أمض إسلام كان الله حفظه ملك سيجوكت نبوى النبي صلى الله عليه وسلم وحا صباح دونا أو إن قصوا بحضانا نين أهل الجنة نين باصوا بحي نين عادية ما لين لباد بهذا الكعب النبي وحن نقصوا بحضانا أهل الجنة وإساقيون ما لين صدحات وإساقيون عبد الله بن عمرو يا بي بروح ورنكا جنة الله شيء صلى النول لك الصعودة طلب محوقة بتاع سلاة دي سنتين لك تاي سونك يسنتو لكي قرآن يسنتو لكي ذكر يسنتو لكي نكي بوتوق مرتون نقضي ورور الرئيال كاوان مرتبا ربا مرتبا نهي ومرتقاضي صدق حبين
iyo dharaarood buu ninkaa la joogay noloshiisoo dhan buu baadhayay. Ninkaasi shanta waqti wax ka badan ma tukado, qur-aan badan ma akhriyo, dikri badan ma sameeyo, waa nin iska caadiyo asxaabta nebiga barhkood iyo badidood way ka cibaado badan yihiin. War wuxuu yihi war nin martiya ma yihi adaan ku daba socdo nebiga arrintaa sheegee, walaal maxaa kuu qarsan, intii muuqatay waan arkoo daciif baa tahay buu ku yidhi, khaatiyan baa tahay, laakiin waxbaa kuu aasane maxaa kuu qarsan. Wuxuu yihi wallaahi furaashkayga dhinaca korkaan dhigo, ummadda nebi maxamed qalbiga waan ka saaro, qof kastana waan saamaxaa buu yihi. kolkaa buu yihi walyaa wartan baad meel ku gaadhay buu yihi, adagaa buu yihi, nin ilaahay baan kugu dhaariya ku cadaadiyey oo shaqadii kugu kadeeyey oo khaatiyan laga dhigay, maalinta sheef lagaaga dhigo maxaa samayn? nin baan ka yihi hebel buu yo sheekeeyo ga sheekeeyo hadduu ilaahay awood ku siiyo, ninkaa maxaad ka yihi? Waan ridqi lahaa buu yihi, waan ridqi lahaa, waan ridqi lahaa buu yihi, maahin waan dili lahaa, waan ridqi lahaa. Baleeg waxaa la rabaa laab ballaaran, laab ballaaran, laabta ballaariya, ducaada badiya, indhaha laabta. Adduunyadan waa xaqiran tahay, war tan lagu tartamaya laisku nacay, war waa laga tagay, qiima male. Nebi maxamedoo khayru khalqillaah baa adduunyadii isagoo gacan bara ka tagay, isagoo dayn lagu leeyo ka tagay nebigu. Laa takhaaf, maxaan iska xaasidinaa, matan dhammaanaysa maxay tahay, haddii lagu siiyo haddii lagaa qadiyaba laysat lahaa qiima cinda allah. kolkaa laabudda ducaadahan badanno kulliiba khatinka caawan khatibanna ducaadana insha allah khatinka allahi naga aqbalo anigana isaamax saamax baan dalbanay aan iscafino reer jabuuti oo dhanba saamax kulliiba caawan idoo dhegaysanayay cafi insha allah soo cafino ummadda waad cafideen soo maahin waad cafideen soo maahin ummadda cafiya dadka u duceeya dalka u duceeya diinta u duceeya ummadda nebiga dhibaatay ku jirtaa maanta masar waad arkaysiin masar alxabiiba نسأل الله أن يبعد عنها الفتن سوريا ودركسين الآن ترى في كل مكان بوغ صومالي وبوغ باكا سعودي ديك باكا سعودي هل كان ديك باكا سعودي هل كان ديك باكا سعودي هل كان ديك باكا سعودي هذا كله فتن نبي وشاقي والإلهي ومده رب رنو لبدا شيخ إن تجي شيخ أبو بكر حفظه الله يا شيخ جابر إن الله كابا المريض رمضان كإن النوريين يقنا الله نوريا وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.